مصطفى مصطفى منبع للصفا سيد الأنبياء مشعل في الوفا كان في عطفه لليتامى دفاع هنى قلبي له فهو شوقا إليه ليس يجسلا شربة من يديه الصلاة عليه والسلام عليه للسماء ارتقى سبحان الله ما شاء الله الصلاة عليه والسلام عليه مصطفى مصطفى منبع للصفا سيد الأنبياء مشعل في الوفا جزاك الله محمد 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 آ گئے محمد آ گئے محمد آ گئے محمد آ گئے جب ظلم کے بادل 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 چھانے لگے گلشن کے گل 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 گملانے لگے جب ظلم کے بادل چھانے لگے گلشن کے گل گملانے لگے انسان جب اپنی بچی کو انسان جب اپنی بچی کو ہے جیتے جی دفنانے لگے ہر سمت جفا و ظلم کا جب ہر سمت دفا و ظلم کا جب جب آمن نبی کی گودی میں سرکار